ان شاء الله غادي نكملوا على لو كود اللي درنا قبل. الوغ غادي نحاول ما امكن دابا نديفيني لي بروبريتي. شفنا قبل هادشي كامل في جي اس, يعني لي فوندامونتو ديال لونغاج جي اس في الفورماسيون اللي كتلحت. الوغ غنديكلاري واحد الفار غنسميها بروبريتي او بيان بروب, غنعطيها مثلا نيم. الوغ فوالا هاد البروبريتي, من بعد نقدر نحولها ولا يعني مانيبوليها. دونك باغ اكزومبل يوزر اش بروب, دونك تو سامبلومون انا البروبريتي ديالي راه هي نيم, هي عندي. دونك تو سامبلومون بروب غادي ناخذ نعطيها مثلا جون ولا جو سي با, مهم شينو مثلا ميد. دونك سي جو في باغ اكزومبل مثلا باش نافيشي هادشي كامل في وسط الكارد, غنعطيه مثلا يوزر بوان نيم تو سامبلومون. فوالا ميت جوست. الوغ سي جو في باغ اكزومبل يوزر بوان ايميل, نعطيه مثلا test@test.com et je fais aussi user نعطيه ايميل. سواء نستعملهم بطريقه ديال لي طابلو سواء نستعمل الطريقه ديال لي زوبجي. نعطيه par exemple test1@test.com. دونك نكومونتيها دابا دا ونشوف شنو غادي يعطيني لوبجي ديالي. بوان الوغ بوان ايميل سوبر تيست. فوالا سينو la même chose pour la partie ou bien propriété de chaîne. Super. Maintenant, on va même qu'on déclarer une autre propriété. Yani, on dit maintenant une propriété une autre. Par exemple, l'âge. User.age, maintenant 34. Super. Et on dit l'autre user.log. يعني اون اوتر ميثود log انفو كتساوي مثلا فانكشن ونديكلاري وسط منها الكويري سيليكتور ديالي باردون ديكلاري مثلا this name زيد عليها this.age this.email. super. مي خاصهم يتفرقوا باش يجي واحد الاسباس. دونك فوالا هنا ايميل ديالنا سي مينيسكول. جود سي جو في نعيط لا فونكسيون ديالي user.log info ou bien info, ça donne med, l'âge 34 et l'adresse email. Voilà. Si je fais un dire commentaire le hadi, on رجع هنا نخلي هاد لو تيست هذا يعني بدل لي الايميل. Donc tout simplement j'ai été Mohamed 34 ainsi de suite.
Alors, on reprend. Donc, tout simplement, voilà comment manipuler, qu'est-ce qu'on manipule les objets, ainsi de suite. Donc, maintenant, tu connais toutes les parties. C'est très simple. Donc, un objet avec les propriétés ou des fonctions. Donc, c'est très simple.